ظاهر بوستنٚ عیسی به هفت‌تأ از شاگردأن. بعد از ا ایتفاقأن، عیسی بارٚ دیگر خودشَ در کنارٚ دریاچه‌یٚ تیبریه به خو شاگردأن آشکار کوده. اون اطو ظاهر بوسته. ایتأ روز شمعونٚ پطرس، تومایٚ معروف به دوقولو، نتنائیل از مردومأنٚ قانایٚ جلیل، زبدی پسرأن و دوتأ از شاگردأنٚ دیگرم با هم بید. شمعونٚ پطرس اوشأنَ بوگفته: من شوئون درم ماهی صید بوکونم. اوشأن بوگفتیدی: امأنم تی امرأ اییم. پس بیرون بوشوییدی و قایقَ سوارَ بوستیدی. اما او شب هر چقدر تور تأوده‌ییدی، چیزی صید نوکودیدی. وختٚ سحر عیسی ساحلٚ کنار بیسه، اما شاگردأن نفهمستیدی کی عیسایه. اون اوشأنَ بوگفته: ای زأکأن، چیزی خوردنٚ ره نأریدی؟ جواب بدییدی: نه. بوگفته: تورَ به طرفٚ راستٚ قایق تأودید، تأنیدی بیگیرید. اوشأن ا کارَ بوکودیدی و از زیادییٚ ماهی نتأنستیدی تورَ قایقٚ دورون فکشید. شاگردی کی عیسی اونَ دوست دأشتی، پطرسَ بوگفته: اون خوداونده. وختی شمعونٚ پطرس بیشنوسته اون خوداونده، خو لیباسَ خو دور دوسته، چونکی اونَ از خو تن بیرون بأورده‌بو و خودشَ دریا میأن تأوده. اما شاگردأنٚ دیگر قایقٚ امرأ بموییدی، در حالی کی تورٚ پر از ماهیَ خوشأنٚ امرأ فکشندی بید، چونکی اوشأنٚ فاصله ساحلٚ امرأ حدودٚ 100 متر بو. وختی به ساحل فأرسه‌ییدی، آتشیَ بیده‌ییدی کی زغالٚ امرأ چأکوده بوسته‌بو و ماهی‌یم اونٚ رو و نانم اویه نهه‌بو. عیسی اشأنَ بوگفته: از او ماهی‌یأنی کی الأن بیگیفتیدی بأورید. شمعونٚ پطرس واردٚ قایق بوبوسته و تورَ به طرفٚ ساحل فکشه. تور پر از پیله ماهی بو، به تعدادٚ 153تأ ماهی. با انکی تعدادٚ ماهی بیش از حد بو، تور پاره نوبوسته. عیسی اشأنَ بوگفته: بأیید ناشتایی بوخورید. هیچ کدام از شاگردأن جرأت نوکودیدی از اون وورسید: تو کی ایسی؟ چونکی دأنستیدی کی اون خوداونده. عیسی جلو بمو و نانَ اوسده و اوشأنَ فده و ماهی‌یم هطو. ان سومین بار بو کی عیسی بعد از ویریشتن از مرده‌یأنٚ میأن به خو شاگردأن ظاهر بوسته.